أبقر بأوان أما خارق قدماي مينستر أب قدات مبرق أفريقيا خوينوم استشمو نبر بريزيدنت جزاو من محرار كلل تግራይ أيتا ጌታቸው ረዳ ትማሊ ምስፋና ሚዲያ ኮርፖሬሽን أبز نبروم قال محتت بركز بلو حسابات زلعلو خوينوم كابزيوم دما بزعبا أب كلل تግራይ زكايد زلو سفحت قبناتن بشم حدنت حزبن قزاعتاولو علاونتن محاوراتن تكباراتن ورار حزبون قاتيلو كم زلو يقلصو اتوم سقلصو قبنات أبوان تكوينات زجمرون دحري اون زقصلو كم زخونو زقلصو خوينوم أبزي بقندو توافيروم زركبو علوت عززت حيلتات تግራይ شمومن تግባሮምን ጻሪሖም እዮም خالد ما ህዝብን ውድብ ህወሓትን ፈላሊኻና ምርኣይ ጉዳይ ዝብል ሓሳብ ዝተልዓለ ኮይኑ ህዝብን ውድብን ፈልዮም ንምርኣይ ጻዕሪ ዘይገብሩ ኣካላት ህዝብን ህወሓትን በሓደ ጨፍሊቆም ከም ዝንቀሳቀሱ ብምግላጽ ዘካይዳ ንህዝብ ትግራይ ዘግለለን ዝጎድኡን ምዃኑ ይሕብሩ በልኩ ከመውሰድ ይልቅ ህዝብን እንደ ህዝብ እየፈረጅ بلكوع كاب مخنان جنا حزب كم حزبي إنه صدقهم حزب أكل إثيوبيا كخونس سجم إثيوبيا كم سخونن كوسد بمجوار قبل عليه حزب تجري حزب حبدل نكفتر عوية بركته نيرو يتسلمم سلزي خلتهم سلامتات كاب ما نم يمتو كاب ما نم أمرار حوحات يكاد خالق التسنف زبها يجبره نحزب تجري زسك فيهم سلزي بخلتهم ملكوعه بوليتيكاوي رديتات حزب تግራይ كل حساب متنقاد أبزك على اللوبركي كم حدش قرص كخلالهم بزي كاميرا راح حوحات كحسب اللهم حوحات نوع القصانات كله تتدليو أنا طرح يزفلت الخا كابزبل زارقت تحسسوا وطيخه من سيكت انا قد زخل زتفلالي حتتات من ملاس كم زقبو زامن زتفلالي التحسسوا متنقاد كم زقبا بزامن امرار راح مقيار كخلالهم እንደሚገባው በሚያምን አመራር መቀየር መቻል አለበት ህዝብ ትግራይ ነትዝበጽሖ በደል ምስኻሎት ምውድዳር ግቦ አይኮነን ዝብሉ አይተጌታቸው እኳዳስ ኣብ ኩሉ ከባብታት ዝበጽሐ ጥፋት ተራዩ ኩሉ ግቡ ቅጽዓት ክወስድ ኣለዎ ዝበል ኮይኑ ህዝብ ትግራይ ውን ንዝበጽሖ በደል ካሕሳን ምስክርነትን እምበር ሓሳብ ሕነ ምፍዳይ ከም ዘይብሉ ሓቢሮም ከምንም ነገር በላይ ግን بريتوريا لا سلام سمنت كابز خوني يخون العلي أب سمعنة على بريتوريا أنت نفرارم زقمتنا يوم نجرات اللويم تفات كحسوس خلو تحتاتنا نمعسال زخلو سرحتي نسرح إلنا آتنا إنام يخون بر إذا تفات مرار واحد راح يخونن ببوتو اليوم زل سحلنا بدل صباح دحر صباح كنبك قالوا إنا زبلت حساسوا ببوتو الرئيم هاجر بزمل كوعي تعبن حزب تجري حين نايم مفدح حساب يولن تزتبدلوا أفلو تهيب كالو نابسرح مملاس زدل هزبيم قصرس تسوء جناتو بمعلتونا دقاقمه تمساسال قصري تزيد فاخذ بالهزب يخونن هلون وكرجاجت قالوا زدل هزبيم قبل هلون نزن صلالو حدقه نمقلاس دلويم جندما مسخالوت غربابتو مسخالوت ኢትዮጵያውያን በሰላም ለመንበር ድማ ሙሉ ድሉነት ዘለዎ ህዝብ እዩ በሰላም ለመንበር ደግሞ ሙሉ ዝግጁነት ያለው ህዝብ ኣይተ ጌታቸው ረዳ ኣብፃን ሒቶም ካብ ዘልዕልዎ ጉዳይ ተወሳኺ ብሽም ሓድነት ህዝብን ሓደ ኢና ዝብል እምነትን ገበነኛታት ናይ ምሕባን ምክልኻልን ጸገም ነይሩና ኢሎም እዮም ይኹን እምበር ሓድነት ኣብ ዘይቦቱ ጥንካረ ዘይኾነስ ጥፍኣት እዩ ክብሉ ይዛረቡ ፕሮቴክቲቭ ስቱፒዲቲ ፖለቲከኞችን ማያጠቃ ፕሮቴክቲቭ ስቱፒዲቲ ወይ ድማ ናይ ምክልኻል ኹነታት ፖለቲከኛታት ውን የጥቅዑ ከማይ ዝበለ ኣካል ትበደል ዝነበረ ኣብ እዋን ኩናት ዝተፈጠረ ጥፋት ብሰላምን ስምምዕነትን ደው ክብለሎ ጥራይ ዘይኾነስ ህዝቢ ትግራይ ድሕሪ ሕዚ ተገዲዱ ተዘይኮይኑ ደልዩ ብፖለቲካዊ መራርሓ ሰበብ ይኹን ብኻልእ ምኽንያት ናብ ኩናት ከኣቱ የብሉ ዝብል እምነት ዘለን ሰብ ውን ከምዚ ዓይነት ገበና ተፈጸሙ ሓድነት ጥንካረ ኢልና ስለናኣምን አንተ ወይ ዝበልኮ ፕሮቴክቲቭ ስቱፒዲቲ نيرنا حدنت حيلي يبحال حدنت كل جزء حيل كم زي خونة تفلت جنا فهم أب حدا بوتا تقميت خيو بستتجاجع قطري أمام يزدهم حاول بستتجاجع قطري حدي يزتف سلازي كل جزء حدنت حيلي خونن حزب تجري لعل قطره عقم كل وز جبرة توديو نايم مسرح بحال زلو حزبيم جند ما زبحالي نول كرب حوم كوعلو زدليو حيلتات تهاليوم جن زيوم كمو قاد وصاي حدنت تجري تنكار خون كقصل أي خلن ጥንካሬ ሆኖ ሊቀጥል አይችልም ንህዝቢ ብዝግበሩ ልምዓታዊ ስራሕትታትን ምንቅስቃሳትን ተረባሕትን ክኾኑ ዝገብር ዕድል ተስፋን ተዘይፈጢርካ ኢትዮጵያ ሃገሬ ብዝብል ድሌት ጥራይ ሃገር ክቅጽል ኣይኽእልን ዝበሉ ኣይተጌታቸው ከም ህዝቢ ሓበራዊ ረብሓን ሽቶን ሒዝና ንንቀሳቀሰሉ ኩነታት ክንፈጥረለና ይብሉ እንደ ህዝብ የትግራይ ህዝብ የገጠመው ፈተና ከምዝቢ ህዝብ ትግራይ ዘጓነፈ ፈተና ዓቢ ፈተና እዩ ዝበጽሕ ጥፋት ኣዝዩ ልዑል እዩ ከምቲ ዝበሃል ኣብ ካልኦት ከባብታት ዝበጽሕ ጥፋቱን ማዕረክ ውገዝ ክኽእለሎም ከይድገሙን ኩላትና ክንጽዕር ኣለና ካብ ዝሓሊፍና ግና ነቲ ህዝቢ ስምዒት ተበዳልነት ተነጻልነትን ምኽንያት እዮም ዝተባሃሉ ነገራት ሓኪምና ሓበራዊ ሕልሚ ሓበራዊ ሽቶ ሒዝና ክንንቀሳቀሰሉ ንኽእል ኩነታት ክንፈጥር ኣለና ከምቲ ዝተባሃለ ግና ቄም ሒዝካ መቐጻል ሃገር የጥፍ እዩ ከም ህዝብ ትግራይ ውን ድሌት ሕነ مفداي أيخونن زلهم بقى الفلاوت هذا
ያለው